السلام عليكم ورحمة الله وبركاته. بعد انهيار العملة اليمنية، رسالة عاجلة لحكومة البلاد وفخامة الرئيس عبد ربه منصور هادي، ويقول: الله أكبر وأنا بصرخ بصوتي ونادي، تحضر الجن والهاجس يخوض المهمات، ضقت من كثر ما ناشد وضاق انتقادي إلى ديار الوفا والعز وارض الشهامات. لعنة الله على من عاث داخل بلادي، لعنة الله على من عاث داخل بلادي، والله يلعن شعور الملعنة والسياسات. يا يمن أحبك كالسكن في فؤادي، واشهد ان ابتنى في داخلي كالبنايات. يا يمن حان نصرك باشتباك الأيادي، لا اتفق شعبك الوافي بصلح العلاقات، الأخوة وتراحم قد يغيظ الأعادي، وخيب ظنون أهل الشر وأهل الحقارات. شوف كيف العرب في واد واحنا بوادي، شوف كيف العرب في واد واحنا بوادي. العرب رايهم واحد وحن في اختلافات، عنصرية وفوضى وشر حاول طرادي، وحزب كل وراء حزبه كم يا جماعات، وحد يبى وضع فدرالي وحد اتحادي، بين ما الوضع يسقيهم متاهة وآهات، عبر بث الأثير وعبر بث الروادي. شل يا هاجز الصوت من عبر موجات، قل لهم جاكم الهيجل مع الناج هادي، للوطن يفتخر عدنان لا راح ومات. اليمن بهدله قولوا لمنصور هادي، اليمن بهدله قولوا لمنصور هادي، وشعبنا وضعه المزري مسبب صراعات. الحق الوضع يا ريس وغاية مرادي، الصرف بنشر ويبغى له شوية غيارات، صرف بنشر ويبغى له شوية غيارات. في خطر وضعنا من بعد ما كان عادي، يوم ثغر الوطن بالحزن حط ابتسامات، بالسياسة تدهور والبلا في اقتصادي، وضع منهار بالعملة وصرف الريالات، وزاد حجم التدهور والتخلف قيادي، فارض الجوع ناشر له بجيش المجاعات، فارض الجوع ناشر له بجيش المجاعات. مواطن يعاني صار بالصوت حادي، على حكومة تأخر له بصرف المعاشات، قيم الضيق يوم الضيق بالهم شاد. وعاش شعب اليمن رغم البلاء والمتاهات، وعاش شعب اليمن رغم البلاء والمتاهات، شعب صامل وصابر دوم شامخ إرادي، ما تغير ولا يحسب لضربه وهجمات، ما تغير ولا يحسب لضربه وهجمات. لا تلومون شعري يوم بعلن حدادي، على الرجال الذي صارت تقاتل ولا جات، قرب الوعد يوم الحشر حسب اعتقادي، تنتهي الأرض والدنيا على صمت وسكات. ليت الحنين يعرف مدى افتقادي للوطن والحبيب اللي سكن داخل الذات، مغترب لي وكافح لجل لقمات زادي، رغم قربه صعيبه والنكد والقرارات. دي شقيته دفعته ما معي الا سهادي، وجفن ساهر طوال الليل فكر ولا بات، ما معي فيد غير اني كفو في بعادي، والاقامه كرمناها بدفع الزيادات. ويش بقول غير الله يصلح بلادي، بعد حس العناء يشعر شعور المسرات، بعد حس العناء يشعر شعور المسرات. الشاعر عدنان الهيج، اليمن شبوه.